لستي دموزنا طفينا ناي سلستور دموزنا قالنا اولكم اوتوا لنيركم من بلعوا فطوا لكم ده بجتكم من يدول علو ناتكم قدفوا ناي سوات بجت ناوصه ناي زي لو بجت ناوصه كل تميتي 70 سراوت لنا لكم قتاچو ردا جيجاي يولكم جيجاي يلي صصاو داو فسامانجي باجت قبللهم فسامانجس ناي خندي عمت دي قال لغمي قبل بلعوا از باجت محرت بينت عسيرا نيرا ذكريهم اذا باهلاوت دكتور عسيرا نيرا بناي ود ورده تئزاز كتوص تغيرا نمنتاي نمن دي عسيرقا يلف السامانجس ناي اوتوت ገንዘብ بملؤ عسيرقاتو نمن دل عالم غور واحد ناي اوتوت ገንዘብ بملؤ مسمن كوينام سويت عالم غور واحد بايزو او اوتوت ያው ፈልطوا ያው አልጋነሽ መስለን ስማ አልጋነሽ ታይም ዝግበርሎ ትግራይ ክትፈልጠለክ ሰላማው ሰልፍ ወጽለና አይኾነይ ተሓንቆም ለካ ጆን መዲድ ድበሃል ካብ ሓደ ትግራዋይ ሲንግል ትግራዋይ ንላዕሊ ትግራዋይነት የውሊ ፍሳማንጁስ ድበሃል ውዳቅ ካብ ትግራዋይነት ሓሊፉ ሕልፍ ትግራዋይነት የውሊ ፍርቅተ ኩጎድል ተዘይ ኮይኑ ሕልፍ ትግራዋይነት የውሊ ጨምላቅ ስለድኾነ بتعم ጨምላቅ ስለድኾነ ነግረካን የውሊ ካው ስረት ዓጢቆም ካውደም ዕትሮም ሲሎም ቲሸርት ገይሮም ትሪዎም ትخليኹም ባይ ሶአዩ ሪኹምስ ሶአዩ ትውሉ ትخليኹም ኣብዚ ንጻላይ ናይ ሶአይ ስብእነት ታይ ማለት ስብእና ሶአይ ብምንታይ ዝምዘን ገደላ ገደል ናኸደ ተመሊሱ በዚ ቆልዓ ወዲዩ ተመሊሱ ገለመለዚ እዚ ስብእና ይሆነ እዚ ኣብ ምሕደራ ኣብ ሰብኣውነት ኣብ ሓቅነት አለዶ የለይ ሌባ ድዩ ወሌባ ሃመገር ኻዳ ሶአይ ትብሎ ከመገር ኻ ሶአይ ትብሎ ሌባ ቆጣፊ ሌባ ሶአይ ትብል ከይትብሉ ሌባ እዩ خداعي نزخونه يكون من قدي ليه بقى كنا قرب ليه بقى هذه قتاچو ردا شرف رف دبلالو TDF دبحال صت حيل دبحال صت حيل يكون يسمو سراوت يسمو صت حيل استبحاله نمتى مسلكم خلت سراوت كيبحال اب ايثيوبيا حزنو زي كلت سراوت كيبحال اب ايثيوبيا ايو صت حيل سموصيو بيرو صتتا تواهلو همزنا كلل تግራይ ድነረ ቢሮ ጸጥታ ተዋህል ኖ ሰራዊት ከዓ ናይ ማንም ኮነ ይኸሊ ናይ መንግስት እዩ መንግስት ኸዓ ፎትኻይ ጸሊኻይ ጌታቸው ረዳ እዩ መንግስትኽን ማለት መንግስትኽን ሲ ጌታቸው ረዳ እዩ ክነግረክን ፎቲኽን ጸሊኽን ጉድ ከይተምጻ ደቅ ዓድዋ ጉድ ከይተምጻ ፎቲኽን ጸሊኽን ይለካለሁ ታይ ትብል ሰለስተ መዓልቲ እዚ ኣኸባ ገይርኻ ካክፍለ ጦር መራሕቲን ላዕሊ ታይ ትብል ቀኒኻ ጆን መዲድ የንቅበሎ እዚ ናይ መንግስት ሙኻን ሰራዊት ናይ መንዳ ትኾን ደሊኻ ሽፍታ ናይ ምን ትኾን ደሊኻ ትቕየድ ታይዳ ትኾን ደሊኻ መንግስት ትኾን ደሊኻ ርእስ ለካ ማንም ደንጎላ ርእስ ድኾን ማንም ባህላው ርእስ ድኾን ማንም ዋት ዝርነን ተባይልካ ኖ ፕሮብለም ትብል ስኻሲ ከመገር ታይ ማለት ስድነት ዚ አይኹም ለሚድኩም ስድነት ዚ መስዋዕት ተጋሩሲ ኮንቱ ገይርኹሞ ኮንቱ ክትሓፍሩ ይግበእኩም ሓፊርኩም ናብታ ኣትይዎ ጨንቆኩም
أيزلكم تخيلكم شو قلت لكم نفسكم كتطفوا حافركم مالتي إسرار بعت الشهدك نستدفركم إسرار بعت الشهد تجارب دفركم أدفركم سلازي هزب تجراي ناي هزب تجراي باجت نسراوت الناتوهالة في السهامان جسر وصدله اتسراوت هو يوصحلن حدا بل اتباجت هو أديتات تانكر مليئن أمبلانس كولدا نخدا زولدهم نامنطلون خفيلن كولدا خفيلن كعبيا خفيلن كحكمة أمبلانس تبعنا أي مسكال أمبلانس تانكرا مليئن 3 لتر 6 لتر كولدا أتاري جنيه كولي باجت نمني وهاولا نشفاتو كاو أسو تقبلوا نمني هو ندعى دمن اللي معاد قد جلي يبتن أنا هنا سين جزء فوتي خني سألي خني تجزء عبلك نلو فوتي خني سألي خني كيف فوتي خني تقوم بحا يكردن تجراوي سن شعبية تقوم بحن لخن يترف من تجراوي نشعبية تقوم بحن لخن لحستي تقوم بحا يخن فوتي خني سألي خني بلك نلو إمنان تقوم بحا إمنان تقوم بحا أبي أحمد قال الجير خي زريا ملش خجد تانكي حس أفسل خمسيرتي أي لا خس زريعة بتانك حاطركني لا عليها درون كسدلكني زي خيتر الساعة حافت فت أنا نهزو تقرأ إنه قرر له السخم ما همي لكم تموتوا همي لكم تموتوا السخم ده كم جرهم تموتوا أبت شرموط على ما عاد كنت لنا بحقك تقرب اللوا نبحقك تقرب اللوا ولا تسوي أتا ودا تسوي وفنشح تبل ناتا قال دبينا ديا نايل ما عاد قد جل قال ولدتها سوتس نبينا يا دقناك مرعي دم خيدم دقناك مرعي وخيدم منقستنا تحيزم سكال زالما عنتي عدينا منقست رداتا تعي ما يتفلت اي هو بمنم تأمري هو وديك قادل كلك وصا او كي قتلخا وصا الي نعم كدحنا يخون وصا الي وصا كي قتلخا قتلو وصا الي اره تسفاي غنا عدمه مالي يچد الي لغتاچو ردانا نا بعلات كمرايدي خيد ودي كمرايدي توغيو كمرايدي توغيم دقنا نادا قالا سوي ايا جلس فنچحت ولي لكالو حزون ناتا قال بينا منيو قال ورق مترغير واسكن غرن قال من ديا قال حنت عطارتك 3 4 سو ايتحز تاغت لنا الله مقلد ديت مسواتي ادسونا تمالتنا قرعتك تنبر هموديو كتقرع كتخبرسي تسوى لو اد تግራይ زي سويت ادو يخونتي اب تግራይ ማለት ልዩ مسل يبلاي ማለት ልዩ السبعه تمثل قال سوي ابا بايزول نايزم ጫነው ትገረዳት ልባሻይ ሰለስተ ሰው አይለምና ንመን ይኻተ ዘወድ ሰለስተ ወድ ዘሃዳምት ንመን ይኻ ሰለስተ ሰው አትለና ንመን ይኻ ተደናግሮ ንመን ይኻ ጫማ ደርቢኺ አንተ ጓልዛ ሸርሙጣ ጫማ ደርቢኺ ናም መንግስቲ ጫማ ደርቢኺ ولا قواك كادي أقوالا تسوي أخوينا قوالا تسويتسي قواك كادي نماني خم تعشي وبابسر خال عين جرك عام الزن خوراتي حفراتي عدتات شرة غيركم تقوم تقول مالتي كاي متين زين عدتات شرة هنا بمن تاي ساني زين عدتات شرة هنا زين سكن قرني إتنز خبرة
خورات رزنتس عدتات شرا غيرها كم صلي من زين عوالم زين ها او قدوه قلقورو همز قورو حزب شرا قليص خاي اند سلف وصيخه اسخاب على غادي حزب شرا كنفلط اندلينا اسخاب على غادي خاكم تكبر لا حزب شرا مالت ديو اذن عطارو زين يوكلا غادين حزب شرا عدتات شرا تبل عدتات شرا كي تصرف لك الله خان من خلي من قال شرا خوين خي تحقومي تحاقومي قرامي نزيان تحقومو سبات مالت ازيان حلافنته استوسن يقل محبر قجل عدم زبحال ناي ولق نبرتو ين ها ما غير خبز عبازي انت عقل طمت لله نغر انستي بمنتاي ساينس خاخه تنغرن لله اسوي انيين خمس خوينانيين تسوي حزن تالي وغزا خفريت حزن تالي واس حزنا ديت ود ها فوتين دين ادتات تግራይ خمزي لندعلا خمزي لندعلا تخوينني تقبط اندعلا تخوينني حزن قرصن لي بتخنلو اسخن ግን اسو ايدا ادسو اتنا كتب بحالا يخن دليخن ማለት دقخن خمو كتب بحالا يخن اوفخن ان ማለት دي አባርና የና ጌታቸው ስዕርና የና ኩገድልዎ ባንዳ እዩ قال ازي حدا ودي ريخم تخنكم من جرنا بخمي اخي تنفاس تولخ ينقيتاچو دولا نره تنفاس تملق ودن تچايو كابشرا وصيخا ام تچو هينا خم وين اندح بوتا لي كام تچو عدمات خا خوينكا ابشرا خوينكا هامي غير خا خوم كتزارب حفت ود حفتاد من جرنا مخان خاون فلط كوينا إلكي بلي فلتكم كينا السخا في الساعة هفتة صيون تحزي بريزيدنت لي يخون دولو هسان قلع من يدبع أبشرس شو عطا شدشت اللو بيتسر نهز بشرا وريرم زم حادر ولا اللو لمن يقوم تولو وسهم فرقهم غعا أو عدوى قد محزي باندا تباهلكم هادي مخم تحبيكم تنوروا شرائكم أو عدوى باندا تباهلكم زمتاهم تاريخهم ما تمتعي الفلطانة